اے ہے ساݙا درخت نم دا۔ پچھلے پھیری جیڑھلے اساں آئے ہاسے، چپ کرو یار۔ پچھلے پھیری جیڑھلے آئے ہاسے، اے بالکل سکا کھڑا ہئی، ہݨ بالکل ساوا ساوا، ساول تھی ڳیا، سبز ہی سبز ہے، ٻہوں خوبصورت لڳدا پئے۔ ݙیکھے، اے ݙیہدے پئے وے۔ اے وی سارے، اے شتوت دا درخت ہے، اے وی یعنی کہ پتے ہݨ کڈھ آئے، پہلے پتے کائنا ہن، جݙݨ پہلے آئے سے، بالکل اے سکے کھڑے ہن، ہݨ بالکل ساوے ساوے تھئے کھڑن۔ تے ماشاءاللہ گندم ہی ہݨ تیار تھیندی آندی ہے فصل، فصل ہی ݙیکھو پیلا پیلا تھیندا پئے، اے کوئی جلدی ماشاءاللہ ہتھ لڳ ویسی۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ اڄ اساں اپݨے گھر آئے کھڑے ہیں، اڄ ݙوجھی ݙینہوار ہے تاں ساکوں۔ ہاں۔ اڄ اساں اتھائیں ہیں، اپݨے گھر آئے تے حالی وی اتھائیں راہوݨے سے، سویرے ویسوں اساں اپݨے گھر۔ او تے کرائے دے اتے ڳئے ٻیٹھے ہیں، کرائے دے اتے۔ انہاں کوں پتہ ہے پیا میرے ویوراں کوں۔ اے اصل مکان ساݙے اے ہن، گھر اے ہے۔ کوئی سرکاری زمین ہے ٻیٹھا ہے، تے او آہدے پرلے آہدن اٹھو۔ تے اللہ ڄاݨے کݙاں اٹھاون۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ تے آمین۔ اساں تاں ایہا دعا کریسوں اپݨے ویورز واسطے۔ تے اڄ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ساݙی ویڈیو پلیز شروع کوں اینڈ تک ضرور ݙٹھی کرو۔ تے لائک he کیتا کرو، لائک کرݨ تساں بھل ویندے وے، ویڈیو تاں ݙیہدے وے، لائک کرݨ بھل ویندے وے۔ اے ݙیکھو، اے رڑھیں بالکل پیلیاں پیلیاں تھیاں پن تے ٻہوں ہی اچھا ماحول ہے، ٻہوں زبردست ماحول ہے پیا۔ اساں جیڑھا اپݨے گاؤں آئے ودے ہیں، ساکوں اپݨے گاؤں وچ ٻہوں ہی مزہ آندے، جتنا شہر وچ نہیں آندا، جتنا اپݨے گاؤں وچ مزہ آندے۔ اپݨے گھر وچ آ کے بڑا ہک سکون محسوس تھیندے ٻہوں زیادہ۔ ساݙی ویڈیو دے نال جڑیا رہوائے۔ تے میں اݙے ویندی پیاں اپݨی ہمشیرہ دے کولو، او اپݨی بیٹی کولو اتھیں ٹکی پئی ہے۔ کل آئن او اپݨے بیٹی کوں ملݨ واسطے، تے ول میݙا وی ہاں اوکھا تھی ڳیا۔ میں کہ چلو میں وی مل آواں اپݨی ہمشیرہ کوں۔ پئے بور تے ٻال آہدے کھڑن اساں دھوں۔ میں انہاں کوں آہدی کھڑی ہاں، میں کپڑے تہاݙے کائنی چائی، ݙو سوٹ چائی ہاں، جیندے چوں ہک سوٹ تہاݙا دھوتا کھڑے تے ہک سوٹ او پاتی ودن۔ میں انہاں کوں آکھیا تساں ذرا نا دھوائے نا۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ بڑا خوبصورت منظر ماحول لڳدا پئے، ݙیکھو سہی، دیسی ماحول، بالکل سادہ سادہ ماحول۔ روپ ہی کھل ویندے اتھاں آنے سے جیڑھے ویلے۔ کیویں وے ریاض؟ ہاں، اللہ دی بندی۔ ٻچیں دی پڑھائی دا رولا ہے، ٻچیں دی پڑھائی نہ ہوندی تاں کیا رولا ہوندا؟ کدے چلو اتھوں اٹھا چھوڑے نا، ٻہہ جا تے ول ٻہوں بابا۔ ٻہوں ٹھنڈی ٹھنڈی ہوا گھلی کھڑی ہے، ٹھڈا میٹھا موسم ہے، ٻہوں ٻہوں زبردست موسم ہے پیا۔ تے اساں ہݨ پہنچ ڳئے ہیں اپݨی ہمشیرہ کولو۔ میرا ٻہوں دل اداس ہے، اے اڄ ݙوجھی تریجھی ݙینہوار ہے، بعد اچ آئی ٻیٹھی ہے اتھاں۔ میں کہ ونڄاں مل آواں ایکوں، اے تاں نہیں آندی میرے گھر۔ آئی ہے بس ایویں لازا ہک رات ٹکی ہے، ولا ولی آئی ہے، ولا اپݨی دھی دے گھر۔ ہاں ہاں، وزٹ کرݨی آ تیری کوٹھی دا۔ ہائے کرو۔ ہائے کیتی ٻیٹھی ہاں میں۔ ایویں چپ چپ آتے۔ کیسے ہو؟ ٹھیک ہو؟ اردو بولتی ہے سالی۔ اے سرائیکی الیندی ہے۔ اردو کا ولاگ کیا تھا۔ ہاں، ایک ویورز نے کمنٹ میں کہا کہ اپنا گھر دکھاؤ، تو اس کو اپنا گھر دکھایا ہے میں نے کل۔ دکھایا ہے اپنا گھر؟ جی ہاں۔ پھر اس نے کیا بولا ہے؟ ابھی نہیں بولا نا کچھ، جب دیکھے گا، چیک کرے گا تو پھر بتائے گا، ابھی تو نہیں کیا۔ آئے کھڑے سے اپݨی بھانجی دے گھر۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ اڄ میری خالہ آئی کھڑی ہے میرے گھر۔ تے اے ذرا گھر اچ ہتھ ماری کھڑی ہے، اے لپائی کریندی پئی ہے ایندی۔ خالہ اے ماں آئی سی۔ آ تے بھیجی۔ سالی جو میری بہن ہے نا، گندی ہے، یہ گانے گالیاں دیتی ہے۔ ذرا لپائی کرݨ کھڑا ہتھ ݙیندے نہیں دے، ݙیکھے ہتھ۔ ہتھ بھری کھڑی گھر نال، اے ساری لپائی کرݨ کھڑی ہے۔ اے گھر آئی۔ اے ساݙی بھالی کوٹھی ہے تے ہݨ مطلب بھالی کوٹھی کالی تھئی کھڑی ہے تے ہݨ ذرا نا لیپا پوچا کرݨ۔ اے گرمیاں چ اساں اتھے ہی بس۔ گرمیاں چ اتھے ہی ٹھنڈی تھی ویسی کوٹھی، آہدن نا کچا مکان جیڑھا ہوندا نا ٹھنڈا ہوندا۔ تے ایں وجہ کولو اے اتھے ہی ٻاہندے نہیں، اتھے ہی جاندے وی کائنی۔ اے ݙیکھا۔ او ݙیکھا۔ ایݙے ݙیکھو، میرے فیضو کوں ݙیکھو۔ ایݙے، ایݙے آن کھڑی۔ ایݙے اندھارا، ایݙو آن کھڑ۔ میرے فیضو دے ݙیکھ صحیح حال ہے۔ وعلیکم السلام۔ ٹھیک ہی ہے۔ ہیرو ݙٹھے وے میرا ہیرو۔ میں بس وے، بس۔ اے وی ماں دے نال گھر لوئی ودے تے نال ملیندا ہی نال ودے، منہ تے وی تے کپڑیاں تے وی۔ انہیں مارے چا، ہائیں۔ او خالہ تیری مووی بݨیندی۔ ہاں، روٹی کھا۔ بائے بائے کر چا، بائے بائے کر چا۔ بائے بائے کر۔ بائے بائے کرو، موسیٰ بائے کرو۔ موسیٰ بائے بائے۔ نہ، تہاݙی تاں نہیں۔ میں اپݨی بݨیندی پئی۔ اے تاں اڄ گند کھنڈاوݨا آوے، میں جو آوݨی آمی گند کھنڈا ٻیٹھے۔ پہلے دی ایہ کیتی پیا۔ او ݙیکھو، کرڑی وت پکڑے۔ اساں اپݨا گاؤں ہی ݙکھائے، بھانجی دا گھر ہی ݙکھائے، اتھاں ہمشیرہ کوں ملدے ہیں، ہݨ اساں کرینے ہیں اوندے نال گپ شپ، ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔